واجہ بیدار صاحب اوں شمئے ہیڈ ماسٹر بیتا، شمئے زمانگا تو من خیالا اے زمانگا ٹیچر بیتگے گوں ہائی اسکول تمپا، اے بارا چیزے یاتگاں کہ راستیں؟ ما اے زمانہ کہ شروعات کہ بیدار صاحب ہیڈ ماسٹر بوتا، جی ہو۔ ما پرائمری ءَ وانگا بوتگیں۔ اچھا۔ ما چلتے چلتے پدا کستے میں سر ٹیچری ءَ کپتا، ہم بیدار صاحب ہیڈ ماسٹر بوتا۔ بلے بیدار صاحب ءِ دور کستے سکے وشیں دورے بوتا۔ بیدار صاحب ءَ چہ ما باز سکتا۔ جی ہو۔ مطلب شیں بیدار چو کہ آئی ءِ شاعری ءِ کستے زبان وشیں، آئی ءِ چو دیوان ہم کستے بیدار صاحب ءِ کستے وش بوتا۔ او ہر وقت ءَ کستے مارا معلومات داتا۔ تمپا کستے لتے مردم بوتگاں، کستے ہم شخصیت بوتگاں، تاریخی قصہ و آیات کستے بیدار ءَ باز یاد بوتا۔ و بیدار کستے شاعری ءِ ہمراہی ءَ بیدار یک کستے دانشورے و سیاستدانے ہم شریں بیدار ہستے، آئی ءَ معلومات ہستے۔ جی ہاں۔ شریں ذہینے کستے مردم۔ و بیدار صاحب ءِ ما توصیف ءَ یہ کت نہ کنی، آئی ءِ ازم وت کستے، آئی ءِ توصیف ایں کستے۔ آئی ءِ کتاب کستے گوربام ءَ بگر دا کہ عزام ءَ یا کریاب ءَ دا کستے ماہکان ءَ، و بیدار صاحب ءِ کستے انو آئی ءِ منی اللہ کلیات ءِ ہم کستے تیاری بوگا ایں۔ جی ہاں۔ یار جان بادینی پارٹی مردم کستے آئی کلیات ہم تیار کنگا آں کہ آئی ءَ منی کرا لہتے کتاب است اتاں بیدار صاحب ءِ، ہمیشی برتاں کہ منی کلیات تیار کنگا آں۔ و ایشی ءَ چہ علاوہ بیدار صاحب ءَ مطلب اشیں، آئی ءِ مطلب اشیں سیاست ءِ میدان ءَ ہم بلاہیں کردارے۔ بیدار صاحب ءَ مردم کستے ہمے گوشگاں کہ تو وتی سرگزشت ءَ گوشے، یاداشت ءَ گوشے، تو ایشاناں کستے بلک، ما کتابی صورت ءَ چھاپ کنینے۔ باز مردماں بلکن گا یہ اپر کتا ہوں کہ تو بھئی مسقط ءَ نندے، ما ادا ترا لوگ و جاگہ و ترا سہولت درو دیں، تو تاکہ وتی ہمدا بلند کتاب ءَ سرجم کن، یا کہ تو کراچی ءَ کجا۔ بلے بیدار صاحب ءَ کستے اشیں کہ واک نہ کن، تمبل نہ کن۔ جی ہاں۔ بلے بیدار صاحب اگاں وتی کستے سرگزشت ءَ گوں ایمانداری ءَ گوں شری ءَ کستے بلکی، سرگزشت انچیں چیزے کہ آئی ءِ توکا ترا ہرچی کہ تئی سرا گوستگ، ہرچی گوں تو پیش اتکا، درو لکھگی آں۔ جی ہاں۔ نو اگاں اے چیزا بلکی ترا کستے مئے، شمئے کستے مطلب شے جنریشن ءَ گوشے، پدریچی گوشے، بازیں معلومات و سرپدی کستے اے کتاب ءَ چی کستے مارا سر بی۔ جی۔ بلے بشرطے کہ آ اے چیزا بکاں۔ ما کستے بار بار کستے بیدار صاحب دیوان ءَ کہ ما نندے، ما گوشنے واجہ تو اے کارا بکاں۔ نو ہمے عذر ءَ پیش کاں من دست نہ بی یا تمبل نہ کاں۔ کار و جنجال و تکلیفی بیدار صاحب باز ہم بیچار گئے۔ جی ہاں۔ و بازیں مسئلہ ای سرا گوستا۔ جی ہاں۔ نو بیدار صاحب ءِ کستے مطلب شے، میں کستے اے ٹیم کہ ہیڈ ماسٹر بوتا۔ جی ہاں۔ بازیں کستے مطلب شے آئی ءِ ما کستے قصہ و آیات و درو کستے چینا و اسکول ءَ باز محنت کتگ کستے اسکول ءِ درس و تدریس ءِ کستے دیمروئی ءِ واسطہ، بزم ادب ءِ کستے مطلب شے کمیٹی، اسپورٹس کمیٹی اسکولاں ٹہینتگ انت، بزم ادب ءِ کمیٹی منا کتا، اسپورٹس ءِ ماسٹر شکیل، اے سنگت، اے اسکول ءِ یعنی چار گزار ءِ یا کہ چین ءِ دیمروئی ءِ واسطہ باز کار کتا۔ و زبان و لبزانک ءِ حوالہ بیدار صاحب ءَ ہم کستے ادا مطلب شے اولی رندا پازل اکیڈمی ءِ برانچ کستے کہ ادا جوڑ کتا، گڑا منا کستے گپتگی کہ تو سنگت منگتاں وتی بغیر و یک جاگہ کا۔ بارے یاد ایں، گڑا مان کستیں بوتگاں، علی کرم بوتا، خدا بخش جاوید، مرحوم کستیں نجیب کواڑی، جی۔ عطا آزگ، آ ٹیم نامے بوتا، علی کرم، یعقوب ندر، آ ٹیم نام اتی، ڈاکٹر یعقوب مرچاں، اور گومازی ءَ چے کستیں مام جان موج، نثار قربان، عظیم آزگ، حاصل بیواس و ہمے سنگتاں ما، جی۔ سرکلے جوڑ کتا لبزانکی پازل ادبی مجلس یا پازل اکیڈمی ءِ نام سرا من یاد ہے، 1990 ءِ گپے۔ جی۔ ما سرگرمی شروع کتا، بیدار ءَ مئے رہشونی کتا، کستے گون بوتا گون۔ و بیدار کستے ایشن کہ بے تکبر و بے شانے کستے مردمے و طرف چے نکا، بلے بیدار ہستیں یک بلہائیں دانشوار و انٹلیکچوالیں مردمے ہستیں کستے۔ بلے ایشن کہ بیدار و طرح کستے باز چے نکا کستے، چو، جی ہاں۔